فیلڈ سک باز اَنت، بلے مروچی ما یک اہمیں شعبہ ءِ نیمگا رویں کہ آ فیملی لا ءَ گوشے، عائلی قوانین گوشنت کہ فیملی ءِ توکا الگیں قانون ہم چار، چونکہ کسٹم ءِ الگ اَنت، انکم ٹیکس ءِ جدا اَنت، ہر ڈپارٹمنٹ ءِ وتی قانون رہبند اَنت، بلے مروچی ما فوکس کنیں فیملی کا لا کہ آئی توکا طلاق بہ بی، خلع بہ بی، حق مہر بہ بی، اور جنین مردین ریلیشن بہ بی، یا آئی دگہ بازیں چیز است۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ مئے گوما دو مہمان ساڑی اَنت۔ گوں مئے اولی مہمان اَنت طاہرہ بلوچ۔ میڈم طاہرہ بلوچ، وش اتکے مراگش ءَ۔ وش بات۔ طبیعت جوڑ ایں؟ شکر۔ طاہرہ پجار ءِ محتاج نہ ایں۔ طاہرہ یک دراجیں مدتے ءَ گوں لا ءِ شعبہ ءَ، سول جج بہ بی، فیملی جج بہ بی، مختلفیں عہدانی سرا کار کتا و بلوچستان ءِ مختلفیں دمگاں آئی ءِ ذمہ داری است۔ ما یک جستے ہوں پدا ہمیشہ کنیں کہ بانک وتی ہما اے نیمگے آہکے بکنے۔ او پی ٹی وی ریڈیو ءَ ہم یک زمانگے اسٹوڈنٹ زمانہ کمپیئرنگ کتا، نیوز ونتا، تو مطلب آئی ءِ ٹی وی و ریڈیو ءَ گوں یک کوہنیں تعلقے بوتا۔ تو ما میڈم ءَ جست پرس کنیں۔ شرپ دراں دگہ یک وکیلے، نوجوان وکیلے گوں ما ساڑی اَنت، جلیل بلوچ۔ جلیل بلوچ، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ ٹھیک ٹھاک۔ جلیل ماشاءاللہ کسان عمرے، دراجیں مدتے ءَ گوں وکالت شعبہ ءَ گون ایں گوں۔ و ہمے وڑا ما مجلس ءَ ہم دیوان ہر وقت ساڑی بی، فیملی لا ءِ حوالہ، جلیل ءِ وتی تجربہ ما جست پرس کنیں۔ بندات ءَ میڈم، تئی نیمگ ءَ رویں کہ تئی یک دراجیں سفرے وکالت شعبہ ءَ، و تو مختلف عہداں ذمہ داری داتا، مختلف علاقاں ڈیوٹی داتا، و تو پہ بلوچستان ءَ یا بلوچ فیمیل ءِ واسطہ یک اعزاز یا اے بنیاد ءَ کہ انچیں زمانگے کہ دیما اتکگے کہ آ زمانگ ءَ فیمیل وکیل نہ بوتا، پدا بلوچ جنک نہ بوتا۔ تو وتی سفر ءِ بابت ءَ و پدا کجام کجام عہدہ ذمہ داری داتا، تو مئے شرپ دار سرپد دے۔ یک چیزے ما ادا کلیئر کناں کہ وکیل فیمیل باز اتاں۔ آ زمانگ ءَ؟ لیکن جج نیست ات۔ جج نیست ات۔ وکیل اتاں کہ سبی اور چاگردا بھی موجود ات فیمیل۔ لورالائی ءَ برو ادا باز اتاں۔ بلے لیکن جج نیست ات فیمیل۔ اور ہم بلوچ فیملی شا۔ تو ما پی سی ایس کیڈر ءَ گوں پبلک سروس کمیشن ءَ شا ما ایگزام کلیئر کو۔ کواں سال ءَ میڈم؟ سال ات اندازہ؟ 92۔ 92۔ جی۔ تو ما ایش ایز اے سول جج جوائن کرتا۔ اور سول کیسز آنی ہواری ءَ ایش ءَ گوں فیملی کیسز ہم ہست ات۔ نوں کہ ہستیں فیملی جج ایشانا جتا کرتا۔ کہ اسے فیملی کیس چلائنا۔ آ فیملی جج جتا ہم۔ جی، آ فیملی جج ہم۔ پیشہ کہ ہتے سول جج ہم بوتا فیملی کیسز اور سول کیسز باز، مطلب، آ انکا دراجیں کار ات آ ٹائما، نوں تو ڈسٹریبیوٹ بوتگا اور ایشان باز ہلکا پھلکا ہے کارا اور تعداد ہم کم ہوتا۔ تو آ وہدا ہم اے چیز ات۔ تو فیملی کیسز ءِ تہا تو باز چیاں کہ ایشی ڈیورس ءِ، جسے ما گوشاں طلاق ءِ کیس ہاں، خلع یک جتائیں چیزیں اسلامک لا ءِ انڈر کائی کہ ایشی طریقہ کار کموکے فرق ہے۔ اے رائٹ فیمیل ہے کہ اگر آ مرد ءِ کرا چہ نہ بی، آئی لوٹی کہ میں سپریشن گراں، میں جتا بہ باں، فیملی وجوہات ءِ وجہ ءَ، تو آ خلع رائٹ استعمال کرت کن۔ آ دیگر چیزیں اور ڈیورس ایش ہیں کہ اے مرد کہ ہستیں، ڈیزولیوشن آف میرج ءِ کیس فائل کنا اور فیمیل ہم فائل کرت کن، میل ہم کرت کن، لیکن خلع تا مرد ءَ را اختیار نہیں۔ مرد ءَ اختیار نہیں۔ جی، وہی۔ پدا ایشی تہا کسٹڈی آف مائنر، اے ہم کہ زہگاں اگر بفرض محال ایشانی علیحدگی بوتا، جتا بوتگاں، شا فیملی نیمگا ایشانی طلاق بوتا یا کورٹ شا ایشانی ڈیورس گپتا اور زہگاں ماس گون ہیں تو پس گوشی من لوٹاں یا پس گون ہیں اور ماس ایشی کسٹڈی لوٹی تو اے ہم یک دومی پدا ایشی تہا مینٹیننس، اخراجات، خرچ۔ اور منتھلی۔ منتھلی۔ اور اے ہم فیمیل رائٹ ہے کہ مرد اشا بہ لوٹی وتی چکانی واسطہ، وتی واسطہ۔ اور اگر ایشی ڈیورس بوتگاں تو پدا ایشی رائٹ ختم بی، لیکن زاگ ایشا گونا تو اے کیس فائل کرت کاں کہ منی زاگانا خرچ بدے۔ نا، خلع گپتا آئی حق۔ خلع ایشی، خلع خلع گپتا آئی حق نہیں۔ جی، جی۔ خلع اے رائٹ نہیں، خلع ایشی کہ آ کہ ڈیزولیوشن خلع کیس فائل کرتا، تو ایشی تا ایش ہیں کہ اے خاص پوائنٹ ہیں کہ ما وتی رائٹ ءَ یلہ دیاں۔ ما ہچی نہ لوٹاں، منا خلع بدے۔ جنین بلوشی۔ جنین ہچ، حتیٰ کہ قانون اے گوشی کہ اگر مرد اشا چیزے انچو گپتگاں، آ واپس آ۔ واپس کن۔ اگر مرد وتی چے، طلاق دا۔ طلاق نہ، آ وتی خوشی آ کہ ہاں بھئی، اے تئی من نہ زوراں، ہاں۔ تو دگر کپیں، پدا تو یہ بھی، لیکن اے واپس کنگ بھی۔ اچھا، اور طلاق نسبت ءَ تو مرد ذمہ دار ہیں کہ چکاں اور جنین؟ چکاں نہ، چکاں نہ۔ جنین ہم دنت؟ جنین تو چے، ہسبینڈ وائف ریلیشن شپ چٹ ختم ہے نا۔ ہاں۔ پدا تو بس چک نابالغ باں؟ ہاں، نابالغ باں۔ تو ایشانی خرچ مائی ذمہ داری ہیں اور آ ایشا لازمی بدیں اور کورٹ ایشا چے کنن۔ اے ضروری نہیں کہ اگر وائف کے ہستیں یا ماس انچو ہیں کہ باز مالدار ہیں، جی۔ لیکن پدا بھی اے ذمہ داری پس ہے کہ زاگانا خرچ مرچ بدے تاکہ آ شریں لائف اب گوازینا اور چیزیں ہمیشہ۔ بس جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، ما فیملی لاء حوالہ یا عائلی قانون دی گوشاں، تو اے بابت ما ڈسکس کنیں گوں دو سیادی داروکیں مہمان، طاہرہ کہ پیسریگیں مختلفیں عہداں ایز اے جج وتی ذمہ داری پورا کتگاں، انوں ریٹائرڈ ہیں، تو آئی ضرور یک تجربہ ہے، وہ اسپیشل فیملی قانون حوالہ۔ پدا جلیل بلوچ کہ آ وکیل، آئی ہم جیسے گیشیں جست پرس کریں۔ جلیل، انچو کہ بلوچستان تہا خاص کر فیملی لاء حوالہ یا فیملی کیسز حوالہ چونیں صورتحال ہے؟ او تو 2015 ات کہ آ وقت چی بوتا و 2025، 25 اے کیس ءِ توکا نوعیت چونا، تو مجموعی طور مارا سرپد بجا۔ دشتی صاحب، مزن چیز تو چی ہے نا، معاشرہ ترقی چون کنا، بیلنس چون با، معاشرہ بیلنس پہ لازمی رول آف لا بی نا۔ ہاں۔ تو اگر تو 2015 یا آئی ساری چارے، آ ٹائما ہما کہ مئے لاز بوتگاں، مئے اسپیشلی مئے کہ صوبہ استیں، آ یک قبائلی صوبہ ہے نا۔ تو مالو ہمیں بوتا ساری آ کہ مخلوق چے آ نیات کورٹ ءَ ساڑا۔ آن چی کتا قبائلی سسٹم ہے، ما چون کورٹ ءَ بیائیں چین، لیکن آہستہ آہستہ اویئرنس آئے گئے۔ انی اگر تو چارے تو انی فیملی تو کورٹس نا پروے، ڈیلی اگر کاز لسٹ تو چارے مور دین 40، 50 کیس لگ گتگاں۔ تو یک مزن چیز ایش کہ مخلوق نے ہمیں سمجھی یا سرپدی بوتا کہ اگر ما کورٹ سیڈا رواں تو ہمیں مسئلہ جلدی حل بنتے۔ چونکہ میڈم اگو، میڈم گپاں کمو ما دیما بنا کہ مطلب فیملی کورٹ اگر تو روئے، اگر کہ کسے خلا چیکا یا طلاق پوتی چیکا کیس فائل کن تو آ لازم نہیں کہ ہما ٹائم پہلا ہیئرنگ آئر خلا رسی یا چی بیتے طلاق بھی رسی۔ تو آدا بھی ہما یک شریں یک قانون یک پروسیجر بنتا کہ آدا بھی جج چیکا دوئیں ہسبینڈ وائف ءَ نیادینی، آن جتا چیکا، آن گوشی بھئی شما بنندے درا کورٹ روم خالی کا، ایشان نیادے آر گوشی ریکنسلیشن ایک پیریڈ کے استے نا، یک پروسیس ریکنسلیشن ہے۔ آیا چیکن کہ شما بنندے بھئی آنا سمجھانی نہیں کہ شما شما ترا ایڈجسٹ بکنے پدا۔ ایڈجسٹ بکنے، کہ مزن اسٹیپ شما چیا زورا گا پروسیڈنگ چی نا؟ لازمی حصہ۔ پروسیڈنگ، اے پروسیڈنگ لازمی بنتے۔ اگر اے فس یک کرا نہ بوتا، دو گشتا، سہ گشتا کنتے۔ اچھا، رند اگر کہ کیس انیشیٹ بھی، کیس رندا بھی تو گندے کہ لاسٹ کہ فائنل ججمنٹ ہے، ساری بھی واپس چنا نیادینی کہ بھئی تننگا ٹائم استے شما چی بھی کنی۔ باقی ایشی کہ مخلوق مرچی باندا تو ہمیں کورٹس ہیں، مخلوق ایک مزے ایک چی امید داشتا نا۔ وہ واقعی بازیں کہ ادا کایاں، موکل کایاں، اے کلائنٹس ہیں، ایشانی بازیں نہ ہمیں سمجھا کہ میں نجات دہندہ کہ استے کورٹس ہیں۔ بجائے کہ ما برائیں، ما، I am not against any tribal system، لیکن آ گوشاں کہ بجائے کہ ما ٹرائبل ایک چیفے رندا برواں، آدا بننداں، آدا چے کناں، وڑ وڑے مردم بنتے آئے، ہم وتا کا چا شر کہ ما کورٹ ءَ کایاں، کورٹ ءَ یک شریں اندازے شنی کیس بھی چلاں۔ باقی اگر کہ کس یار کہ خلا گرگی بھی تو میڈم ءَ چوک گو تو خلا پر ہوئے، تو خلا پر ولا تو اچھی کہ تئی یک ہسبینڈ سائیڈ تئی یک حق مہرے یا دگہ چیز آئیں تو وڈرا بے نا۔ باقی اچائے رندا کہ مینٹیننس ہے بھی یا کسٹڈی ہے بھی، کسٹڈی ءَ پر بھی ہما مائنر کی بنتے، مائنر بھی آ شریں نی ججمنٹ بھی آتگاں، day to day latest judgements بھی آئے گا، ہمیں سپریم کورٹ ہے کہ انی تو ہمیشہ کہ بالکل کسے کہ گوشی نا، ساری ہمیں بوتا کہ بھئی فیمیل رو آدا کورٹ آ ذلیل بھی، خوار بھی، انی تو سپریم کورٹ ججمنٹ ہیں کہ ود ان 6 منتھس ترا اے کیس ہلاس کنگی ہے۔ تو ایک شریں چیا مخلوق ہے، چی دادرسی بھی ہے کہ۔ باز جوان۔ جی شرفداراں، ما گپ مجلس کنگا ہیں فیملی لاء حوالہ کہ بلوچستان توکا ہم اے معاملات و کیس ہستاں تو اشاں سرپد بوگ واسطہ پرچہ کہ بانک طاہرہ بلوچ و جلیل کہ آئی شعبہ کو سیادی کنم تو لازم مارا ہم گیشتر سرپد دوں۔ میڈم، انچو کہ بلوچستان سطح ایشی بنیادی سبب چی ہم کہ آہانی طلاق و خلع نوبت زیادہ تر چے وڑیں حالات ءَ بی؟ معاشی حالات ایں یا پسند سور نہ بوگ ایں یا دگہ بنیادی چیاں؟ اے ساری ءَ تو کہ 92 آتکے، آ زمانگ و انوگیں زمانگ ءِ توکا فرق کیوں بی، حالات و نوعیت ہم بدل باں، تو اے بابت ما یک چیزے گوشاں کہ سور کہ بی تو چاہے وہ مردیں، چاہے زالبولیں، ایشانی یک ذہن ایں کہ منی اے امید آں کہ من سور بی تو منا اے چیز ملی، ما چور زندگی گوازیناں یا چے بی ما حساب کتاب۔ لیکن بازیں انچو بی کہ ایڈجسٹ نہ باں۔ تو ایڈجسٹ نہ بوگ ءِ سبب چی بوت؟ مجموعی طور چی اہم نقطہ چی؟ باز ایشیں باز وجہ باں، بلے ہم جی، گسے ماحول۔ گسے ماحول، وتی گسے شکایا ماحول ڈفرنٹ ہے۔ بے شک بلوچ قوم ہے، بلوچ برادری ہے۔ میں یک مثال دے گا۔ ہر کسے رہن سہن، وتی طریقہ کار، وتی انداز فرق آں۔ اودا فیمیل سرا باز زور دیاں کہ ہر وڑے بھی کہ یہ وتارا ایڈجسٹ کنا۔ لیکن میل ہرا انکا نہ گوشاں کہ بھئی تو بھی اکاموڈیٹ کن، بیا انچو ٹائم بدے، تئی وائف ہے تو گردگا انگو گو ببرے، یہ چیزیں نہ پابندی ہے۔ تو ادا نندے، اودا مرو، انگو مکان، اے مکان۔ تو اے پابندی کہ استیں، اے دومی ایشی کہ ڈومینیٹ کنا کہ ما ڈومینیٹنگ پارٹ ہوں۔ تو اے پدا اے دل پروش با۔ آ کہ امید اور چے دماغ تا ایر کرتا یا دل تا کہ خواہشات کہ مرا منی گسیں، ما وت وتی چیز مالک ہوں، ما اے کنی، ما آ کنی۔ تو اودا کہ گسے تا دیگر مستر نے اختیار ہمائی دست آیا، تو آ انکا ایشا آزادی نہ دیاں۔ تو اے ہم یک وجہ بھی ایشا اکاموڈیٹ کنے، ایڈجسٹ کنے، اگر ایشی چیزیں مسئلہ ہیں یا مزاج، ہاں، ناپسند بھی یہ برے ہستے، جی، اے ہم ہستے۔ ہمیں ایشی نہ کہ من جست نہ کنا، ما ہاں بھئی فلانی، فلانی من ترا داتوں، دست برز کنا، چل، ایشن سیرت دیاں۔ لیکن باید ہے کہ جست پہ کنے کہ بھئی فلان جگہ میں پروڈیوسر منظور ترین جست ہیں کہ حق مہر لب ہیں، پشتو ء بلوچ ء لب گوشنتی۔ تو ایشانی فرق حق مہر ء چون گیشینے؟ پرچہ کہ یکی و لب ہیں و یکی حق مہر ہیں، حق مہر و اسلامی ہیں۔ تو ایشاں ما گیشتر سرپد لب تو ایشا ڈیفائن کنا کہ لب انچو ہے کہ سور ایشا ساری یک چیز طے کنا ہے کہ انکا زر یا انکا چیز سامان دے کپی ہے، لب دے کپی ہے، سیکورٹی جی، حساب۔ جی، جی۔ تو آ تو لب ہے۔ حق مہر ایشیں کہ نکاح ٹائم یک چیز آ ایر کنا، اماؤنٹ ہے یا جیولری ہیں، یہ چیزیں۔ آ لازمی ہے، نکاح حصہ ہیں۔ حق مہر بغیر نکاح نہ بی۔ یہ دیگی اسلامی، چیزیں۔ یہ دیگی چیزیں۔ لب، لب مطلب پروکا۔ ہاں جی۔ اور ایک ایسے، یہ رائٹ ہیں، ہما وائف ہے۔ لازمی ایشا رسی اور اے ما اے گوشاں کہ چلو بھی آ معاف کنا انتا۔ من معاف پہ کن۔ آ قرآن پاک اے گوشی، سنہ اے گوشی کہ اے انچو وام مرد سرا کہ اے تاکہ ادا مکاں، مر کے بعد بھی ہمائی سرا ہیں۔ ہستے کہ حق مہر گپا ہے۔ جی، حق مہر ہے۔ اے ہر صورت ادا کنگی ہیں اور ایشی معافی نہیں ہستے کہ آ معاف کرتا، چیزیں کرتا نہ۔ اللہ پاک کے حکم ہے کہ شبی دے اور وتی چے کاں۔ آ دگہ گپے کہ نزوری تے، لیکن تو وتی حق خلاص بہ کاں۔ حق مہر اے چیزیں۔ اور نکاح واسطہ اے لازمی چیزیں۔ لب، لب کیسے اے میں وتی جوڑ کرتگیں چیزیں۔ اے اسلام تہا نہیں اور میں کہ لا ہیں، فیملی لا یا دومی لا، اشتا لب برا ہچ نہیں، اے ہستے یہ ہم بلوچی ڈاور اماؤنٹ پشتو حسابا، جی، جی، ڈاور اماؤنٹ حق مہر کے گوشاں، اے لازمی ہے۔ سورہ نساء پڑھے شما ترجمہ ایشا بگندے۔ کہ قومانی جہیز ہیں۔ جی، جی۔ ہمیں وڑی صورت ہے۔ لب و جہیز مطلب یہ وتی، لب ہمائے کہ مرد نیمگا کائی نا۔ اب مطلب مرد جہیز ہمیشہ جنین نیمگا کائی۔ جنین نیمگا۔ بلے چیز میں یقین ہے کہ قانونی مطلب حیثیت نہیں۔ جی، ایشی پابندی نہیں۔ وتی وشی شما چیز دے گا دیگر گپے ہیں۔ لیکن پابندی نہیں کہ کجے نو تو ایشی ڈیمانڈ ہے کنا۔ کہ منا اے چیزے بدے، آ چیزے بدے، بچک را گاڑی دے، فلان کنے، یا فیمیل را انکا جیولری بدے۔ ہر چی کہ اوشی توفیق ہیں، ہمائی مطابق بداں تاکہ وشی وشی آ، گوں خوشی آ، ہر چیزے بہ بی۔ اگر شما چیزے برڈن ایر کنے، تو لا محالہ اے ڈسٹربنس پیدا کن اور ڈسپیوٹ پیدا بی۔ اور اے ہر چیز لتانا کہ تو اے لوٹتا، ما داتوں، ما چو کرتوں، ما چو وام گپتا، ما ایشا پورا کرتا، تو اے زندگی نہ گوزی چو۔ جی، باز جلیل صاحب، تو چی سرپد بے کہ پیش میں خاص کر بلوچ سوسائٹی یا بلوچستان سوسائٹی گپا جنے، طلاق دیگے بوتا کم بوتا، طلاق ہم اکا دکا بوتا، مرچاں طلاق ریشو ہم زیادہ بوتا و کلاہ گرگ ہم ریشو زیادہ بوتا۔ ایشی ما وتی حساب ء ججمنٹ ء کنیں کہ جنین سیلف میڈ بوتا یا ہاؤس وائف ء درتکا ہو، مطلب سیلف، مطلب امپاورمنٹ بوتا، یا وتی وت جہل بوتا، وتی سرا انحصار کنگا۔ تو اے بنیادی سبب بھی ہستیں۔ اور دومی ایش کہ ہما کہ کلا ہو، ہمیں کہ سوال میڈم ءَ کتا ترا ہم کنا، مئے سوسائٹی توکا بنیادی سبب چی ہم دیکھے کہ گیشتریں کیس کہ کہاں شما دیما گوستگ ہم جی۔ سر، گیشتر مسئلہ چی بی نا، مسئلہ کجا پیدا بی؟ مطلب، تو اگر کہ لا ءَ چی ءَ بچارے نا، کہ میرج ءَ بچارے یا ما گوشن سور ءَ، تو آ یک کانٹریکٹ ہے بٹوین ٹو پارٹیز، صحیح ہے؟ ہسبینڈ، بٹوین ہسبینڈ اینڈ وائف۔ سماجی یک معاہدہ ہے۔ سماجی یک معاہدہ ہے نا، یک معاہدہ ہے تو آ معاہدہ اب چی بی کہ دوئیناں پارٹ ادا کنگی بی۔ ہنی کہ چونکہ میڈم ابھی گو کہ یک فیمیل ہے، وتی گسا کلی، وتی مطلب 20 سال، 25 سال یک جاگہ بوتا، وتی ہما معاشرہ درا چیزاں کلی یک کے لوگا رو، تو آ دا والا ہسبینڈ چکا بھی ہما ریسپانسبلٹیز ہستا۔ مزن چیز یک ریلیشن یا کنٹینیو کنگا پا آ چی بھی انڈرسٹینڈنگ ہے نا۔ نین کہ مرچی باندا یک دور ءَ ساری یک چی بوتا کہ مئے معاشرہ تا ہمے بوتا کہ بھئی فیمیل ڈنا مرو، فیمیل موانی، فیمیل امپاور مبی، لیکن مرچی باندا اے وڑ نہیں۔ مرچی تو ہم فیمیل من تو گوشاں مرداں زیادہ امپاور ہاں۔ آنی مطلب معاشرہ تا یک ملائیں رول ہستی، اسلامک پوائنٹ آف ویو بھی تو بچار، یا مئے مطلب پاکستان چیا بھی تو بچار کہ ہر ٹائم کہ ہر تولیں چیز یک تحریکی بوتا، یک اسٹرگل بوتا، آیتا فیمیلانی یک بلائیں رولے بوتا۔ تو انی بھی ایشیں کہ بازیں کیس ہمیں چیزا کائیں کہ مس انڈرسٹینڈنگ اچھی با۔ مطلب بلائیں کہ مزن ایشو نہیں آ، تو ایشو کسانا بلے وترا ایڈجسٹ نہ کرا۔ تو یقین کا کہ مئے کیس بنتے تو بھئی آج جست کا کہ چی یہ فیمیل گوشی منا مطلب جاب پہ نیلی۔ نیلی، یا منا ڈنا روگا پہ نیلی۔ اچھا، یا منا میل خرچہ نہ دا۔ خرچہ نہ دا، میل چی، میل گوشی کہ فیمیل منی گپ نہ زوری، چی، کسانیں کسانیں چیزاں۔ اے چیز چی لوٹا، انڈرسٹینڈنگ لوٹا نا۔ تو انی مئے معاشرہ تو باز معاشرہ ڈیولپ بوتا۔ تو اے شپ چو ہمیشیں کہ یک چیزے ما ہمیں اچھا، پیغام ایڈجسٹمنٹ روایت تو بوتا، بلے الگ بوگے ہم روایت زیادہ بوتا۔ سر، الگ بوگے روایت اے خاطرا بوتا کہ مرچی باندا یک چیز ایشیں کہ مرچی باندا لاز باز آتکن نا۔ انی ایوکا فیملی لا نہ۔ ایش اگر تو یل کنے ساری ڈومیسٹک وائلنس بوتا۔ آ سرا ہچ لا نہ بوتا۔ انی ڈومیسٹک وائلنس سرا لا آتکن، تئی وومن پروٹیکشن ایکٹ آتا۔ صحیح، اے درا چیز آتا، اے چیاں وومن are empower بوتا نا۔ نین ہمیں وجہ یک فیمیل یا سمجھی کہ ما ہر چیز امپاور ہاں، ما تھرو کورٹ وتی چیزاں کرت کناں۔ تو ہمیں وجہ کس نہ ساری تو ابھی بوتا قبائلی معاشرہ بوتا، کس در نہ در نہ آتا۔ انی ہمیشہ کس کہ مسئلہ فیمیل ار چی بھی آ فوراً رسی کورٹ آ، تو کورٹ آ یار ریلیف بھی دار، او باقاعدہ آ کہ ہر چیزے کہ چی مسئلہ چیز استے آ حل بنتے۔ تو منی ذاتی چی ایشیں کہ اے مرچی کہ چی بوتا، اے ڈیولپمنٹ بوتا، اے ٹوٹلی کہ ہمیں لاز ہستاں کہ لاز کہ ڈیولپ بوتگاں، نوکیں لا آتگاں، تو ہمیں وجہ فیمیل اے سمجھاں کہ ما امپاور ہاں، تو ما کس ء محتاج نہ آں۔ اے وجہ چ فیمیل تو چونکہ تو گوشے کہ خلا اچ زیادہ بوتا، تو واقعی اے خلا ریشو ساری نہ بوتا، مرچاں زیادہ ہیں۔ سک زیادہ بوتا، وہ ساری نہیں، انی زیادہ ہے، مطلب تو وت ہلکا کہ مرچ میں سہ یا چار